گیدی کسہ۔ یک رندے جنگل بادشاہ شیر اجا روگا شکارا جنگلا، راہ نیما ملا روبایا گوں ڈیکی وا۔ گوشتی، ملا برے مرچی منی ہمراہ بی شکاری کنے۔ او مرچی سبارگ تئی گوں منے۔ گڑا اجا ملا روبا ہمراہ بی، بس گلا بال بی کہ ما جنگل بادشاہ ہمراہ مرچی۔ گڑا راہ نیما کہ روان بیتاں، گڑا ملا گوشتی، وقتی کہ من پنجگاں جناں زمینا، منی تو بچار کہ منی چم سہر باں، گڑا منا بگوش کہ چھوٹ بادشاہ پہ شکارا۔ وقتی گڑا راہ نیما شتاں، وقتی شیرا جتاں پنجگ زمینا، ملا روبا دا اشارہ گپت شاں کوہ پاچنی و شیرا ڈگارا جا، ڈگارا جا۔ ای روچا بیچارگیں ملا روبا جا گوشتا۔ گڑا ملا روبا ای روچا بیچارگا شر وا، بیگا کہ بی پدا شتاں، شیر شو۔ گڑا ایدگہ روچا ملا روبا ارادہ کو ما ہوں شکاری کناں۔ گڑا ملا روبا سر گپتگا پہ شکارا و راہ نیما مشکا ڈیک وارتی۔ مشکا گوشتی، بیا منی ہمراہ بی، مرچی رئیں شکاری کناں ما۔ وقتی من پنجگاں جناں زمینا، منی چم سہر باں، گڑا تو منا بگوش کہ چھوٹ ملا پہ شکارا۔ راہ نیما کہ روان بیتاں، گڑا وکشیاں ہری ایشاں ڈیک دا۔ وکشیاں ہری ڈیک دا، گڑا ملا روبا جا پنجگ زمینا، ملا روبا چھوٹے پہ ہرا۔ ملا روبا گپت ہمی وکشیاں ہر لٹکا و ہرا چیرا دا لگتی، ہما 18 قدما ہما دیم ملا شو کپ پلپٹک لگ گئے۔ ملا راگے وجہ پلپٹک جنگا نگیگیں، ملا نی کپتا و مشک وادی شو مودا ملا چارے ملا نگیگیں۔ گڑا مشکا گو آ بری تئی چم سہر نبیتگا، نی تئی چم بلے سک سہراں۔ گپ ءِ مقصد اش انت کہ ہرچ مردم وتی قد ءَ بے حال کن، آلی چو ملا روبا ءِ وڑا بی و ہرچ مرگ بال وت و ہما دپارا چست بکن کہ تئی دپ داری۔ Press the bell icon on the YouTube app and never miss another update.